درہبات ءِ شرپداریں چاروکاں، ہر جاگہ کہ نشتگ ئے مارا چارگا ئے یا گوشدارگا ئے، دراہ و سلامت بات ئے۔ وش اتک ئے ماں بلوچی مراگش بام شبین ءَ۔ زبان ءِ ارزشت مزن انت۔ ہمے سرحال ءَ سرباز وفا نبشتہ کنت کہ بولی اگاں جند ءِ وشیں بدیں، وتی راہ ءَ یل دنت مردم ردیں۔ اگاں مردم بچاریت دگنیا ءِ تہا خدا ءِ بازیں مخلوق گندگ بیت، بلے ابید چہ بنی آدم ءَ آ دگہ سرجمیں مخلوق دراہ گنگ انت۔ بنی آدم ہبر کت کنت، پمشکا جتا جتائیں زبانانی واہندے۔ اگاں بنی آدم گپ مجناں گڑا بے زبان و گنگ گوشگ باں۔ زبان بنی آدم ءِ انسانیت ءَ پدر کن۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ ءِ قول انت کہ زبان انسانیت ءِ کنجی انت۔ اگاں مردمی ءِ زبان پچ بہ بیت تہ زانگ بیت کہ چونیں مردمے۔ منی گوشگ ءِ مول مراد ہمیش انت کہ پہ راجی ءِ زندگ دارگ ءِ خاطرا زبان ءِ زندگ دارگ المی انت۔ زبان راجانی پجار انت۔ اگاں یک راجے وتا ماں دنیا ءَ زندگ و برجاہ دارگ لوٹی، گڑا آئی ءِ مستریں ذمہ واری ہمیش انت کہ وتی زبان ءَ زندگ بداری۔ راجی فرزند گوں وتی زبان ءَ مہر بکناں، وتی زبان ءَ دوست بدارنت۔ وہدے ما وتی زبان ءِ سرا بجیڑیں، تہ یک بلند و بالائیں نامے واجہ سید ظہور شاہ ہاشمی ءِ مئے دیما کئیت۔ آ بلوچی زبان ءِ مزن نبشتہ کار و بے مثالیں شاعر و زبان زانتے بیتگ۔ آئی ءَ وتی زبان ءَ گوں بے کساس مہر بیتگ، پہ بلوچی زبان ءِ خاطرا چنچو دلسیاہ بیتگ و چنچو واری کشتگ۔ آئی ءِ نبشتہ کتگیں گال و گپتار پہ ما چو مثل ءِ چراگ ءَ روک انت، مارا راہ پیش دار انت۔ آئی ءِ نبشتہ کتگیں لبز بلد سید گنج پہ بلوچی زبان ءِ خاطرا یک بلاہیں مڈی یے۔ مئے نبشتہ و نبشتہی رہبند ءَ پہ رہشونی کن۔ اے ہم یک راستی یے کہ شاعر راجی رہشوناں، انچو کہ اگاں کسے ءَ گوں زبان ءَ مہر بہ بیت، آ الم گوں وتی راج ءَ، گوں وتی دود و ربیدگاں مہر کن۔ شاعر وتی راج ءَ پہ وتی گوشدارگ ءَ تیار کناں، پہ وتی راج ءَ و پہ وتی زبان ءَ، وطن ءَ مہر ودیگ کناں۔ شاعر وتی شعرانی تہا دود و ربیدگ و راجی بامردانی کسہاں کارنت۔ وتی راجدپتر ءَ زندگ دارنت۔ زبان ءِ مہر مردم ءَ را گوں وتی راج ءَ، گوں وتی وطن ءَ مہر پرمائی۔ پہ راجدوستی ءِ خاطرا زبان ءِ دوست دارگ المی انت۔ سید ہاشمی گوشیت، ڈیھ من ءَ وتا ہست، زبان من ءَ وتا ہست، من پرچہ دگر زبان ءَ گپ بجناں؟ وہدے ترکی کہ آجو بی، گڑا کمال اتاترک گوشی، مسیتانی تہا بانگ وتی زبان ءَ بدیت۔ واجہ ہدا ہر زبان ءَ سرپد بی۔ اے گپ ءِ گوشگ ءِ مول مراد ہمیش انت کہ باید مارا گوں وتی زبان ءَ مہر بہ بیت۔ مئے بازیں وانندگ ہست انت کہ آ انگت وتی زبان ءَ وانگ و نبشتہ کنگ نہ زاناں۔ اے بدبختی یے نہ انت، دگہ چی یے؟ ما وتی جند ءِ شہدیں زبان یل داتگ و دگرانی زبان زرتگاں۔ الم مردم دگر ءِ زبان ءَ پہ ضرورت ءَ کارمرز کن، بلے گیش ءَ چہ گیش وتی زبان ءَ وانگ و سرپد بوگی انت۔ 21 اوستپان ماتی زبانانی میان استمانی روچ زانگ بیت۔ ہمے روچ ءَ بنگالیاں پہ وتی زبان ءِ دیما آرگ و وتی حقانی گرگ ءَ روانکی ءِ رنگ ءَ پہ ناوشی ءَ در کپتاں۔ تہ ریاست ءِ لشکر ءَ آہانی اے چیز دوست نہ بوت، آئی ءَ بنگالی نودربرانی سرا ارش کت و بازیں کسے شہید بوت۔ 21 اوستپان روچ ءَ بگر داں وتی ڈیھ ءِ آجوئی ءَ پہ زبان ءَ بنگالیانی جہد برجاہ منت و بنگالیانی اے قربانی ءَ دنیا ءَ را پیش داشت کہ زبان ءِ ارزشت چنچو مزن انت۔ اللہ ءِ میار۔